اولی دیوان ءِ آؤکیں درسیں واجہاناں وش اتک کناں۔ او مرچیگیں دیوان ءِ چراگ بزاں کل سالونک سراج منیر فرزند سیٹھ اوگان شاہ، واجہ سراج منیر ءَ را آئی آروس ءِ ہاترا لانک ءَ مبارک بات دیاں۔ او چریشی ءَ پد وتی آؤکیں درائیں مہماناناں دیوان ءِ توکا وش اتک کناں۔ باز وش گوشت بلوچی ءِ وش تواریں گشندہ واجہ شوکا سفر صاحب ءَ باز وش گوشت، واجہ ما گوش داشت۔ انچو کہ شمارا سرپد ئے، شما بزاں سرپد ئے کہ دو سے روچ ساری مئے مرگ ءِ بدیں حالے، بزاں دروگیں حالے شنگ بوتگ ءَ۔ او اے لہتے انچیں ناشریں مردم بوتگاں کہ آ فیس بک ءَ بزاں عکس دگہ یکے بوتا و منی نام ءَ آیاں شو کتگ و باید انت چو مہ بیت، ہچ فنکارے گوما اے وڑ مہ بیت۔ اے پوریں راج، قوم، مات، گوار درست پریشان بوتگاں و ما زندگ و حیات ایں۔ باید انت کسے اگر چش کنت، اے وڑ مہ کن، پرچا کہ او یک زبان ءِ فنکاری ءِ واستہ اے چیز شر نہ آں، او زیب نہ دیاں مردم ءَ را۔ او کسے بھی مئے بدواہ انت، اللہ آئی ءَ را ہم سلامت بکن۔ او ما زندگ و حیات شمئے دیما ایں، او شمئے ہزار منت وار گوں شمئے مہراں زندگیں پہ شما، پہ بلوچ قوم ءَ۔ شمئے باز سنگت ءَ مارا فون کتگ و مئے حال گپتگ۔ ما درسیں بلوچ راج ءِ وتی دوستانی، مات گوارانی گوں دل ءِ جہلانک ءَ منتوار ایں۔